والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب باب سترة المصلي لا ينوي لأنه يتوسن أحاديث تايتنات. وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم إلى شيء يستره من الناس فأراد أحد أن يجتاز بين يديه فليدفعه فإن أبى فليقاتله فإنما هو شيطان متفق عليه. وفي رواية فإن معه القرينة فإن معه القرين. طيب حديث بدو جزء سمتنوال سترة بتأم أسفلاجي مهونون ميابرار حديثنا سترة يزوس يابك أدقمو بينه وبين السترة ألفال لهم ملاكال كالة سنسوية مكلاكل اندميتشال بلوم بالتي هي أحسن ما يملس كونت أنكر أرقو سويون متاقل اندميتشال ميابرار حديثنا أيون شرط الله ونقدي شرطه سمو اللانو. الحديث صحيح رواه البخاري يا حديث في صحيح الإمام البخاري عم اسمته ذات أنني حديثنا ويلال ومسلم عم اسمته عم استنى حديث في صحيح الإمام مسلم لذلك تروي ستة سواء ما يد مخرجه يتوني كان تدقيق ندالو لما قطروتين في الصحيحين كتب على الزالي مايت متيسرنا كلنا نقدي بيكي سؤال لو هلهم لما تكم مسجل اللبن مالتنا زنبلا نسايا. وعند مسلم اختلاف الروايات في تقصد دقم منالو فليدفع في نحره فليدفع في نحره رواية مسلم. حديثه وهي أبو سعيد الخدري رضي الله عنه صحابي المشهور تاوق صحابي ناتشو من المكثرين آخر المكثرين ناتشو بلن سنت حديث عند أستلال له أسالفنا له مجلس لاي ساتشو من إلى رضي الله عنه قال انده إلى أبو سعيد الخدري قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملاكتني عنده بلا والله إذا صلى أحدكم مال كنانت عندنياتشو يسجد جزيك إذا متبالون قدي شرطيانات عمل جزم منامن يلاتم بلنا. طيب فعل الشرطنا جواب يسفل لقاتل بايهم في فعل شرطها وجوابها أتسرام الصورة صانات متسرّا يلالو كنانت معنياتهم يسجد جزيالو إلى شيء ودهنا نجر يستره مقارده ودهنا نجر من الناس كسوت ሰዎች እንዳያልፉበት ፊለፊቱ ሱትራ አርጎ የሰገደ ጊዜ ያሉ እንግዲህ ሸይ የሚባለው ነኪራ ነው። ካሁን በፊት የሱትራ አይነቶችን ጠቅሰና مثل مؤخرة الرأس الرحل ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል። ከዛ ወደ ብዙ ነገሮች ዞረው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሰገዱ አሳልፈናል። አሁንም የሚሉት ኢላ ሸይና ሱትራ አርጎ የሆነ ነገር ሱትራ አርጎ እየሰገደ ከሆነ አንድ ሰው አሉ إلى شيء يستره من الناس فأراد أحد نال عندك فلق أن يجتاز ليالف بين يديه بفلفت ليالف بتك فلق فأراد ملو بفعل الشرط معطوفنه إذا صلى بعد الجواب إذا من دنه فليدفعه ينسوي من يرقوال نبيات صلى الله عليه وسلم يقفتروا اندايال في كالكلا والو نبيات صلى الله عليه وسلم አንተ ሱትራ አርገህ እየሰገድክ ነው መጣ የሆነ ሰውዬ በይነከ ወበይነ ሱትራ ሊያልፍ ፈለገ ወራስ ሱትራ አይደለም ከሱትራው ወደዛ ከሆነ ደፍዕ የለህም በአንተና በሱትራው መካከል ሊያልፍ ከፈለገ የጅታዘ ማለት ጃወዘ እጅታዘ ማዕናው አንድ ነው። طيب ሊያልፍ ከፈለገ ይህ ሰውዬ የሚሰግደው አካል ያንን የሚያልፈውን ሰውዬ መከላከልና መገፍተር ይችላል ይገፍትረው ነው የሚሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። طيب እንግዲህ فليدفعه يغفترው روايه مسلم من ይላል ብለናል فليدفع في نحره نحر የሚባለው ጀባብ ይሄ محل القلاده ይሄ ልባችን
ከዚህ ካንገታችን ስር ያለው ነህር ይባላል ስለዚህ ይሄን ይዞ ወደ ኋላ ወደ መጣበት መገፍተር ይችላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈቅደውለታል አይ እንደዛ አድርገህ ቢለቴ ያህሰን ይሄን ልቡን ያዛርገህ ገፍተር ገፋ ስታረገው እንግዲህ ሱትራውን አላየ ሆኖ ሊሆን ይችላል ወይም አንተ እየሰገድክ መሆኑን አልሙሂም اذا نبهته انتبه እሺ ብሎ ከተመለሰ فبها ونعمت ተፈለገው እሱ ነው ከዛ በላይ መጨመር አይችልም ቢለቴ ያህሰን እየተመለሰ ሌላ ነገር ማድረግ የለብህም فإن أبى نحرون ይዞ እንደዚህ ሲገፈትረው እምቢ ብሎ አልፋለሁ የሚል ከሆነ فليقاتله ቢያሽና ስለምን አሉ ያጀሩ አሁን ዛሂሩን ከያዝ ሙቃተላ ማለት መጋደል ይጋደለው ማለት ግን ሲላህ መሳሪያ ጦር መሳሪያ ፈልጎ ምናምን ነገር ሰይፍ ጠበንጃ ምናምን ፈልጎ ይጋደለው ማለት እንዳልሆነ አይማዎች ይስማማሉ ይላል ስለዚህ የተፈለገው ምንድነው ከመጀመሪያው ምን ያርግ ማለት ነው ጠንከር ያለ دفع ያርገው فليقاتله سببون ሲናገሩ فإنما هو شيطان ይህ ሰውዬ እንግዲህ አላየም እንዳይባል ገፍትረዋል አንዴ ከልክለዋል ያዛረከው ለመመለስ ዝም ብሎ በግድ አልፋለሁ ካለ ይህ ሰውዬ ምንድነው ያለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ያሉት ነው فإنما هو شيطان ስለዚህ ሸይጣን ማለት ለዚህ ለታወቀው ሸይጣን ብቻ ሳይሆን كل متمرد عاتي አመፀኛ ማን አለብኝ ባይ ከሰውም ይሁን حتى من الحيوانات እንኳን ቢሆን ያጀባ ስለ ኢብል ተጠይቀው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሸይጣን ባህሪ ያላት ሸይጣን ናት ብለው የተናገሩበት ሰሂህ የሆነ ሐዲስ አለ በመባሪኪ ኢብል አትስገዱ አሉ ለምንድን ሲሏቸው ሸይጣን ናት አሉ ስለዚህ ይሄም ሰውዬ ሸይጣን ስለሆነ ሙቃተላ ማድረግ ይችላል ሰጋጁ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል الحديث كما ذكرنا متفق عليه ነው ቡኻሪ ላይ 509ኛ ሙስሊም ላይ 505ኛ ሐዲስ ነው እና ሱትራ ከያስክ ነው اذا صلى احدكم الى شيء يستره من الصلاه ይሄ ዲፋዕ ማድረግ የምትችለው ወይ ደፍዕ ማድረግ የምትችለው ብሎም ሙቃተላ ማድረግ የምትችለው ሸርጡ ምን አርገህ እየሰገድክ ከሆነ ነው ሱትራ አርገህ እየሰገድክ بينك وبين القبلة አልፋለሁ ካለ ይህ ተፈቅዶልሃል እንግዲህ አጀሉ ደርሶ ይሄ ሰውዬ ዲፋዕ ያረከው አላሳልፍም ብለ እንደዚህ ስትገትተው እንዳጋጣሚ ቢሞት ምንድነው ዑለሞቻችን ያጀበው አንተ ቂሳስም ዲያም የለብህም የተፈቀደልህን ስላረክ ሸሪዓ የፈቀደልህን ነገር ያረክ ስለሆነ ድንበር ስላላለፍ እሱ ደግሞ ሳኢል ነው ሙዕተዲ ነው ድንበር አላፊ ነው ምንም የለበትም አሉ ግን ይሄንን ማለት መሳሪያ ይዞ ምን ብሎ ይጋደለው ማለት እንዳላደለ ምንድናቸው ብለዋል አይማዎች ሙጅሚዑት ናቸው ምክንያቱም ያ احوال الصلاه شأن الصلاه يخلفالنا እንደዛ ማለት ሳይሆን ጠንከር አድርጎ ይገፍትረው ማለት ነው فانما هو شيطان لو لا يغبا بلو تقرير سيصف اي الحامل له على ذلك شيطان ይሄን ድርጊት እንዳረግ بين المصلي وسترته እንዳልፍ የሚገፋፋው شيطان ነው አሉ وهو القرين الذي لا يفارقه من الحين من الجن كجن ما يليايو قرين ነው አሉ وذلك لمن لم يفرط فصلى الى سترة او الى مكان يأمن فيه المرور ولا يراد مقاتلته بالسلاح يقدم ያልነው እንግዲህ አንደኛ ለሁለት አረግ ሱትራ አርገህ እየሰገድክ በይነከ ወበይነ ሱትራ ሊያልፍ ከፈለገ ወይም ደግሞ ሱትራ ባይኖርህም ምንም አላፊ እዛ አካባቢ የሚያልፍ ሰው የለም ብለ አማን አለበት ቦታ ላይ ሱትራ ማሊያስክም ግን ኩንተ አሚና من المرور ማንንም አያልፍም ብለ አምነህ ነበር ድንገት መጥቶ ዛልፋለሁ ካለ ይሄንን ማድረግ ትችላለህ ይሄ እንግዲህ متفق عليه የሆነው ሪዋያ فانما هو شيطان ይሄን ሪዋያ የሚፈስር وفي روايه بليلا زغبا فان معه القرينه እዚ ሰውዬ
ጋራ ቀሪን ጓደኛ የሸይጣን ጥምር አለበት አብሮ ያ ሸይጣኑ ነው ይሄንን የሚገፋፋው ስለዚህ فإن معه القرين ያለው فإنما هو شيطان ያለውን ምን ያደርጋል ይላል ይፈስረዋል طيب እንግዲህ የና አይነት ስራ የሚሰራ የመሳሰሉ ሌሎች ስራ የሚሰራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይጥላቅ እንዳደረጉት ሁሉ ቁርአንም ያሸበው ምንድን የሚል አያ አለ في سورة الأنعام نعم شياطين الإنس والجن ነው የሚለው والجن والإنس ነው የሚለው ቁርአን شياطين الإنس ምንድን ነው የሚለው አያተ صدر الآية المهم شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا الله سبحانه وتعالى كسوم كجن من على يالن ها شياطين علو هم بتم مسفي ያልኩት ነገር አለኝ شياطين الجن አዛን ሲሰማ ኢቃም ሲሰማ አዑዙ ቢላሂ ስትለው ይሸሻል አዛን ሲሰማ ዱራቱን ያሰማ ይሸሻል ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም الحديث في الصحيح አዛን ሲያልቅ ይመለሳል ኢቃም ሲሰማ ይሸሻል ተክቢራ ስታደርግ ይመጣል ይወሰውሳል ኹሹዕ ነው ወደፊት የሚመጣው ሶላት ባብ ስለይ በሰፊውና ያል ይሄ ሸያጢን الانس ግን እንዳንተው ተዓውዝ እንኳን ራሱ ምን ያረጋው እስም ራሱ አዑዙ ቢላህ ሊል ይችላል ያስቸግራል ሸያጢን الانس አላህም አያርገን አላህም ከሸያጢን الانس አላህ ይጠብቀን በጣም አስቸጋሪ ነው ሸያጢን الانس طيب ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህ ሰውዬ በአንድ በዚህ متفق عليه በሆነው ሪዋያ ሰይጣን ነው ራሱ አሉ في روايه مسلم وفي روايه لمسلم ነው ብለዋል وهي لمسلم 506ኛ ሐዲስ ከቀድሞ ሐዲስ ቀጥሎ ያለው ሐዲስ ማለት ነው ባይሆን من حديث ابن عمر ይሄኛው አሁን የቀራነው متفق عليه ሆነው ሐዲስ ማን ነው ብለናል حديث ابي سعيد الخدري ይሄኛው ደግሞ من روايه ابن عمر في صحيح مسلم 506ኛ ሐዲስ فإن معه القرينه ከስለዚህ ሸይጣን አብሮ ኑሮት ሰይጣኑ ነው ይሄንን እንዲያረግ የሚያረገው እንግዲህ አጀባብ ትላልቅ ሼክ ተብለው ኢማም ተመድበው ባይኔ አላየሁም ሲቃቶች እንደተናገሩት ያሸባብ አክበር መስጊድ ኢማም ይዘው ሶላት ሰዎች ተከትለዋቸው አይሰግዱም ይባላል እና ጀማዓ በሚሰግዱም ሆነ ፍራዳ በሚሰግዱም ሆነ ያልፋል ይባላል ሰውየው ኢማም ከቢር ሊመልሱት ሲያስቡ እጅህን እንትን መተው ያልፋል ይባላል ሰውየው ሁሉም ታሪፉ ነው ስለዚህ እንደዛ አይነት ሰዎች ኢማም አይመደቡ ለምን ኢማም ይሆናሉ ኢማም ከሆኑ ግን ምን ይደረጋል ብዙ ብለናል ስለዚህ እና በእኔ የደል ሙሰሊ አንደኛ ሰጋጅ ሰውዬ ተቅሲር ማድረግ የለበትም ካሁን በፊትም ይያሉ መጥቶ በር ላይ እዛታች ይሰግዳል መሰሶ አለ ሱትራዎች ተቀምጠው لا يبالي بهذا كله ዛ ግድግዳው ስር ዛታች ሰው ማለፊያ ላይ ይሰግዳል ይህ ሰውዬ ሰዎችን መከላከል አይችልም ተፍሪጦ የማን ነው ናም የራሱ ነው እና ሰው እዚህ ያልፋል ብሎ ሰው ጋር ግን አንተ ሸርጥ ሞልተህ ወደ ሱትራ እየሰገድክ በእነከ ወበይነ ሱትራ ላይ ያልፍ ከፈለገ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈቅደውልሃል اولا بالتي احسن تجتتዋለህ ተተመለሰ فبها قال ተመለሰ ጠንከር አርገህ መገፍተር ቢወድቅም ቢንገዳገድም የራሱ ችግር ነው እነዚህ ሰዎች ያሰበው እየሰገደ እንደዚህ ስትለው እንደዚህ ገፍተር ስታረገው ፊቱን ኮስተር ማድረግ አይችልም መብት የለው ሱትራ አለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈቅደዋል ሸሪዓ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሸሪዓ ለሰጋጁም ላላፊው ሁሉንም የሚመለከተው ስለዚህ ለሱና እጅ ምንሰጥ መሆን ይገባናል ነው وعن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم فليجعل تلقاء وجهه شيئا فإن لم يجد فلينصب عصا فإن لم يكن فليخط خطا ثم لا يضره من مر بين يديه أي من وراء الخط أو من وراء السترة مالتنا أخرجه أحمد وابن ماجه وصححه ابن حبان يعني ملتن قدي المصنف ناتش وابن حجر ولم يصب من زعم أنه مضطرب بل هو حسن قدي ردي يا رجل الإمام ابن حجر ومع هذا الأئمة ضعفوا هذا الحديث حديث وهلا لا من لا ينورن حديث أو تخريج الألباني إنه
اعتماد የሚያደርጉት على تخريج الألباني ነው ብለናል المخرج ضعيف رواه أحمد ሁለተኛ 249 እና 255 في المسند ዘግበውታል ይላል وابن ماجه 943ኛ حديث وابن حبان 2361ኛ حديث في صحيحه ዘግበው صحيح ነው ብለውታል እንግዲህ ሐዲሱ ላይ አይማዎች ተኻለፉ መጨረሻ ያስቀመጡት የተخرج الألباني ضعيف ነው የሚለው ሐዲሱ صححه جمع من الائمه እንደሰማነው ብዙ አይማዎች صحيح አድርገውታል منهم ابن حبان ይሄ መተናም ተተዋል ابن حجر وكذلك الامام احمد صحح هذا الحديث وعلي بن المديني والامام الدارقطني وقال البيهقي لا باس بالعمل به ان شاء الله አሁን የዘከርናቸው አይማዎች እንግዲህ ሐዲሱን ወደ ተቅዊያ ميل أرجوال ويم صرحوا بأنه صحيح أحمد بهذا الحديث يسرون نبر صحيح سلوهنا حديث الخط بمبال يتوقع الحديث حديث ماذا يبالا حديث الخط خط سلا تذكر ودزا تنسبه حديث الخط يبالا أهون يالناتشو أئمات صحيح نوبلوتال وقال ابن عبد البر أشار إلى ضعفه سفيان بن عيينة والشافعي والبغوي وغيرهم ابن عبد البر ابو عمر النمري من لاچو سويه ደግሞ ይሄ ሐዲስ ضعيف ለመሆኑ የተቀሱ ወይም የተቆሙ አይማዎች አሉ ብለው ሱፊያን ኢብኑ ዑየይናን ይጠቅሳሉ ثم بعده الشافعيه شافعي እንግዲህ የሱፊያን ኢብኑ ዑየይና ደረሳ ናቸው ሱፊያን ሼክ طيب وبعده البغوي ሌሎችም ضعيف እንደሆነ ጠቅሰዋል ይሉና صاحب التوضيح من له كتاب من ይላል ورد ذلك ابن حجر أو ورد ذلك الحافظ فقال إنه حسن أي ينس ضعيف يارقوت سوى الشعبابال ملسوا حديثوا حسن نو بلوال للال والعلم عند الله سبحانه وتعالى إنه طيب حديث ملو وعن أبي هريرة رضي الله عنه قال أبو هريرة رضي الله عنه انتهى له قال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملائكتنا عنده بلوال إذا صلى أحدكم كان أنت ማንኛችሁ መስገድ የፈለገ ጊዜ ከሰገደ በኋላ አይደለም የሚያደርገው መስገድ ሲያስብ قبل أن يحرم ነው ይሄንን ወደፊት የሚባለውን ነገር የሚያደርገው ስለዚህ إذا صلى إذا أراد الصلاة ብለን እንፈስራለን መስገድ የፈለገ ጊዜ ከናንተ ማንኛችሁም فليجعل تلقاء وجهه شيئا في اللفت تلقاء يالونا نبياتنا صلى الله عليه وسلم እንግዲህ تلقاء ማለት في اللفت ማለት ነው ሙሐዚ አንዳንድ አባባል የአይማዎች አባባል ሱትራውን الى احد جانبيه ወይ ወደ ግራ ቅንድቡ ወይ ወደ ቀኝ ቅንድቡ ያርገው እንጂ لا يصمد اليها صمدا ወደ ሰቀጥታ አይስገድ የሚሉ አሉ ሐዲስን በዚህ የሚወራ ይኖራል ሐዲሱ لا يثبت على كل الاحوال ሌላ ነገር እንዳይመስልበት ምን ይያላል እዚህ ደግሞ ሐዲሱ የሚለው تلقاء وجهه تلقاء ማለት ሒዳ ማለት ነው ፍለፊቱ የሆነ ነገር ያርጋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ካሁን በፊት እንዳሉ ከቻልክ مثل مؤخرة الراس ታስቀምጣለህ ካልቻልክ የሆነ አነዛም ካለ እሱን ካልቻልክ ራሱ እቃ እንኳን ካለ ብለናል ያጀበ ሰውየው እቃ ካለው የቦርሳ የመሳሰለ ፌስታል ካለ ሌላ ካጣ እሱን የታረጋለህ እፊትህ ቁጭ አድርገህ ወደሱ ስገድ ብርድ በጣም ከለለ የደረብከው ጃኬት ካለ አውጥተው ትላልቅ ጃኬቶች ይለብሳሉ ሰዎቻቸው ስታስቀምጠው ጉብ ይላል ወደ ላይ ሱትራ ይሆናል ወደሱ ሸይአን ሚለ ሁሉ ያካትታል የሆነ ነገር ፍለፊቱ አርጎ ይስገድ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فإن لم يجد ባያገኝ አሉ فلينصب عصا ድሮ እንግዲህ ዓሳ ይዙ ነበር ያጀበው አሁን ዓሳ አይያዝም ሞባይል በእጁ ይዞ ሄዳል ሰውዬ ውሻ ቢመጣ የሆነ ነገር ቢፈጠር ምን ያደርገዋል ሙሽኪል ነው ያጀበው ዓሳ ሰውዬው ሲናገር ስለ ዓሳ እኔ ሸምግያ አይደለም ዓሳ የሚይዘው አለ አንዳንድ ሰዎች እንግዲህ ሽማግሌ ሊሉ ይችላሉ ከዛ ዓሳ ይዘብት ሄድ ሰውዬ لكن ብዙ فوائد አለው ዓሳ المهم ካጣ ዓሳ ዘንግ ማለት ነው ዓሳ እሱን ይትከል ነስብ ማለት እንደዚህ መትከል ፊለፊት
تكل تارقوال طيب فإن لم يكن عصام كليلك على جنة فليخط خطا في اللفتو اللي بابزها يودروا يا عشوا ما منام إنه أجراتشوا في اللفتو لا خط مسمر يسمر على خط مالت إنجلي نزل مريتو لاي خط يسمر خطو بمن عينة ملكو يهون سنجرس النعل إننا خط يارك سلزي يتذكر بحديث سلونا حديث الخط إبالال صحيح نو يالو تعلق قدم اندالنو ضعيف نو يالو تم معلو ينالونا منالو ثم لا يضره كذابوا على يقوداهم معلو نبياتين صلى الله عليه وسلم من مر بين يديه بس سنة بذاك خط ودا مالتنا وراء الخط أو وراء العصا أو وراء الشيء الذي وضعه كاس كمت أو نقر بها لا يالف منهم صلاتنا يقوداهم بلو نبياتين صلى الله عليه وسلم تناقروال نا أهنم أمرنا فليجعل كلاميت لام الأمر تبالال ليلام أحاديث لا يجنتنا لأن حديث السترة بالإجماع سترة متكم مندوب ويسنة ومالت تككلني بابا لا يدلم بلنا واجبنا وملو أئمة وشم سلالو ويم أكثر قول الجمهور مندوبنا ونمبالو نجي بإجماع مندوبنا ومالت الستككلني بابا ندال دل بالفو درس نبهنا ስለዚህ አንተ ሱትራ ካረክ ከሱትራው በስተኋላ ያለፈ ማንኛውም ነገር ቢሆን ሴትም ብትሆን ውሻም ቢሆን አህያም ቢሆን ሰውም ማንንም ቢሆን ሶላት ላይ የሚያደርሰው ጉዳት የለም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናገሩ ይሄን ካላረገ ግን ሶላቱን እንደሚጎዳው መፍሁም المخالفه ከዛ እንረዳለን ሐዲሱን ኢብኑ ሐጀር ምን ይላሉ اخرجه احمد مسنداتቸው ላይ الإمام أحمد زجبوتا للال وابن ماجه كذلك في سننه وصححه ابن حبان البستي قدم قطر ذكرنا في صحيحه زجبو صحيحه بلوتا ولم يصب من زعم أنه مضطرب يا حديث مضطرب نو يتمتعت حديث نو ياله سو حقنا አላገኘም ትክክለኛ አይደለም አባባሉ لم يوفق للصواب معناتنا لم يجد الصواب تككلنيان አባባል አላገኘም بل هو حسن هذا يدي يسوي يا شباب بحديث تنش في علوم الحديث متمكن ناتشو سويه ابن حجر العسقلاني عليه رحمة الله يشير بذلك إلى الرد على ابن الصلاح ابن الصلاح يتسنى إمام مقدمة مبال كتاب له كتاب بتوقع وبزنه مقدمة ابن الصلاح في المصطلح سلز في تلك المقدمة سلم مصطلح يصعفت مقدمة اللاتو يالنو ابن الصلاح الساتشو زي مقدماتشو لاي مثل للحديث المضطرب بهذا الحديث مضطرب مبال يا حديث عينة على بلو مثال يامتت يتنو يبالا يهنن حديث الخط لمضطرب مثال أرجو أمتتوتال لكن ابن حجر من يالونه لمضطرب مثال أرجو ما أمتاتشو وي مضطرب نو مالتاتشو استتككل አይደለም حديثه عن درجة الحسن آيانسم حسن والو قولاتቸው እንግዲህ ሑጃ ነው ብለናል በዚህ ተይዞ ሐሰን ነው صحيح ነው ያሉ ሰዎች የሚተከል ነገር ከታጣ ምን ያርግ ይላሉ خط ማድረግ ይችላል من بينهم وعلى رأسهم ما ናቸው ብለናል إمام أهل السنة والجماعة الإمام أحمد أخذ بحديث الخط ስለዚህ አቡ ዳውድ እንግዲህ ከብኑ ሐንበል ያወራሉ ብለናል ሻሃቸው ናቸው ለአቡ ዳውድ እሳቸውን ጠይቄ خط ሲያረግ ሰውየው ሌላ ነገር ሲያጣ እንዴት ነው የሚያረገው ብዬ ጠይቄያቸው ሱነኑን ሙራጃዓ ማድረግ ይቻላል بصورتي أو بشكل الهلال ነው ብለው ነግረውኛል ይላል خط የምታረገው في اللفته هلال ጨረቃ ሲወለድ አይታችኋል ማጭድ መስሎ አይደል የሚወለድ የሚወጣው ማለት ነው እንደዛ አርገህ የምታረገው እንደ ሚርሐብ ሸክል ሙቀወስ አርገህ في اللفته ወደዛ ተሰግዳለህ ይሄ የኢማም አህመድ ተፍሲር ሌሎች ደግሞ خط مستقيم ነው ማረግ ያለብህ እየሰገድክ ነው ሚተከል ነገር ቢሆን እንደዛ አቁመህ ስለሆነ የምትተክለው ሐዲስም የሚለው تلقاء ስለሆነ خط ምን መሆን አለበት አሉ ወደ ቂብላ ያሰመረ ቀጥ ብሎ ወደ ቂብላው ቀጥ ያለ خط እሱን ነው የምታረገው ያሉም አሉ
على كل الأحوال حديث الخط يثبت سوج أهم بتبالو ملكو يثبتالو ضعيف إنه حديثه يالو سوج حديث كان كاتي ويملسالو والله سبحانه وتعالى أعلم بزو أئمات إنجدي قوة يلا تشوف سوج سابتال كالو بالسرابت حجة هنا المالت يجوز الاحتجاج بهذا الحديث عمل يتشالال بز حديث بتسرع سنة نخليه كاتبال مكناتهم يثبتوت أئمات يالو يالنا أين على ثبتوت إنهم اعتماد ما رجعوا بله دقمو حديث ضعيف إنه خط على رقم بتلم لم تبتدع أئمات يتخلفوا بتكونه زالي أنت قوة كله يترجح من هاي اللي كله بزات يدل على الزا يبزان يوم بتسرع بزين يوم بتسرع سنة خلفك أتبالم. طيب وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لا يقطع الصلاة شيء يدق ما استقاري حديث متى يقول الجمهور انجلي سترا ويم دقم صلاة لان يوم يبلاش يلم يالو السوج ما سرجاتشو يا حديث نو حديث النال لا يقطع الصلاة شيء وادرؤوا ما استطعتم أخرجه أبو داود وفي سنده ضعف الحديث ضعيف رواه أبو داود ثبات متو أسرازت أن حديثنا في سنن أبي داود وتمامه عنده تمام هذا الحديث عند الإمام أبي داود أو في سننه فإنما هو شيطان أمل نوم ولو حديثون ما لا تاتشون بتمامها لا متتم الحافظ ابن حجر إيم حديثه كأبو سعيد الخدري مورى حديثنا من الالو أبو سعيد الخدري رضي الله عنه يا الله ملاكتني عنده بلا ولا لا يقطع الصلاة شيء صلاة منم نجر إمي قرط نجر يلا إيه حديث إنجلي يا شباب في الصحيح يتورى تنانتو داو درسات اللاي يستوسو كاله እንግዲህ ተዝኪራው ነው የሚያስቸግረው የአቡ ዘር الغفاري حديث ሰውየው ሲሰግድ في اللفت مثل مؤخرة الرحل كللو ሴት ውሻ ብሎም ጥቁር ውሻ አህያ ሶላቱን ምን ያደርጋል ብለዋል حديث صحيح يا جماعه ሶላቱን ቆርጥበታል ስለዚህ የዚህ حديث جزءه الاول እዛ حديث ጋር ይጻረራል زا يقرطال እየተባለ ነው እዚህ ደግሞ لا يقطع الصلاة شيء صلاتን የሚያቋርጥ ምንም ነገር የለም صلاتን የሚያበላሽ ነገር ምንም ነገር የለም ነው የሚለው ሐዲሱ طيب وادرؤوا ما استطعتم የቻላችሁትን ያህል ባይሆን አልፋለሁ ካለ በእናንተ ፊት ለፊት ሱትራ ያለ ገፍትሩ ከልክሉት እንጂ ሶላቱን ቢያልፍ እንኳን ሶላቱ ላይ ጉዳት አያደርስም አሉ እንግዲህ ሐዲሱን እንደሰማነው ደካማ ነው ሐዲሱ ያሉ እርታሁ ሐዲሱ ضعيف ነው ከተባለ ያኛው صحيح ነው ضعيف حديث صحيح حديث ጋር ምን አይሆን አይጻረር ይሄ የለም እየተባለ ነው ضعيف ነው አይሰብትም ያኛው ሰብቷል የዛኛውን ማዕና እንይዛለን ሐሰን ነው የሚሉ ሰዎች ይኖራሉ ሐዲሱ እንግዲህ ضعيف የተደረገው ሙጃሊድ በሚባል ራዊ ነው ይላሉ ይሄ ሙጃሊድ የሚባለው ሰውዬ سيء الحفظ ነው كذلك اضطرب فيه فرواه مرة مرفوعا ومرة موقوفا عندنا ጊዜ ሲያወራው عن ابي سعيد قال رسول الله صلى الله عليه وسلم ብሎ مرفوع አድርጎ ያወራዋል عندنا ጊዜ ደግሞ عن ابي سعيد ብሎ موقوفا على ابي سعيد ያወራዋል ስለዚህ በዚህ የተነሳ ሐዲሱን ضعيف ነው ያሉ ሰዎች አሉ ሌሎቹ ደግሞ አቡ ሰዒድ ብቻ አይደለም ሌሎች ሸዋሂዶች በተለይ መውቁፉ ከነ ዑስማን ከነ አሊ ከመሳሰሉ ሷሃቦች የተወሩ ያንዳንዶቹ አثر ሰነዳቸው صحيح ስለሆነ ቁዋ ያገኝና ሐዲሱ ምንድነው የሚሏሉ ሐሰን ነው የሚሏሉ صاحب التوضيح حسن ነው የሚለውን ነው اعتماد አርገው درجه الحديث حسن ብለው አሁን ያልናቸውን አሳሮች اعتداد አርገው حسن ነው ይላሉ على كل الاحوال ይሄ ሐዲስ ከሰበተ የመጀመሪያውን ሐዲስና ይሄንን ሐዲስ ማስማማት ነው ያለብን
ወደ ምንድነው ምን ሄደው ብለናል ሁለት ነሶች የተጻረሩ ሲመስሉ ምን እናረጋለን ናም ጀምዕ ነው የምናረገው ስለዚህ አንዳንዶች አቡ ሰዒድ አልኹድሪ ሐዲስ ያኛውን ሐዲስ ነስኻል የሚሉ አሉ ወደ ነስኽ ለመሄድ አንደኛ ታሪክ መታወቅ አለበት ወለይሰ ማዕሉማን ሆና እሱ ስላልታወቀ እንደገና ወደ ነስኽ አይከድም ጀምዕየተ መች ስለተባለ የአቡ ዘር አልጊፋሪና የመሳሰሉ አሐዲሶች بين يدي المصلي وبين السترة የሚያልፉ ነገሮች የሶላትን አጅር ምን ያረጋሉ ማለት ነው አሉ ያጎላሉ የኛው ሐዲስ ደግሞ ማዕናው ምንድነው አያበላሽም ሶላቱን ከናካቴው አያበላሽብም መመለስ የለብህም ነው ያኛው ሐዲስ ደግሞ አጅሩን ያጎላሉ ማለት ስለሆነ አጅርህ እንዳይጎል ሶላት ችግር እንዳይኖረው አልፋለሁ ካለ ከመጀመሪያው ወደ ስትራ ስገድ አልፋለሁ ያለን ደግሞ መገፍተርና መከልከል ተፈቅዶልሃል በሚለው በዚህ ይስማማሉ ይላል ስለዚህ አብዋቡ ሱትረቱል ሙሰሊ በዚህ ጨረስ نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين